بولتنا کردی جورنت نیوز وار باش تماشاوان هجا و دست پیکتا سرنوچه سروکی انکسد بیجا لیوگر سیاسی د پیشکشکرنا کمیته لشگری و یاری وبری خسری دا بردوامن و انجام دان ندیارن آلدار خلیج جورنت نیوز را دبیجه بویرین شنگال هیشت کو آلین پشتگیری ترور دکن آشکار ببن و سینه محمد دبیجه یا پگا و یا پجا خطین سورن هیزن کردی ناوندین داعش لی باجار جلالوسی آرمانج دکن و نشتاجین کوبانی دست به پاخش کردن کولانین باجیر جتر من چتاین داعش دکن. جدرکی جهاندر جوین لیوگر سیاسی جورنت نیوز را دیار کرد که تا نها انکسا ناوین خواه جبو کمیته ریوبریه و جبو کمیته لشگری آمده نکرنه. ولگوری همان جدری یک و نخواست ناوی خواهش کرده بکه ده روژا دوشمه دا انکس جوینه که لدار بخه و وی مجاره گنگشه بکه دا که ناوین اندامین خواه دا کمیته ریوبری و یا لشگریا دا لیوگر سیاسی دا دست نشان بکه. جوینا لیوگر سیاسی روجاوی کردستان لقا مشلو بداوی هات بی که انکس نوناری نخواه جبو هر دو کمیتهان پیشخستنا ریوبری خسری و کاروبارین لشگری دست نشان بکه و لگوری نوچگیهان ملقا مشلو بریارک و سکرتریه گشتی یا انکس روژا شمیه جوینه که لدار بخه دا که نوناری نخواه جبو هر دو کمیتهان دیار بکه. اندام لیوگر سیاسی صالح گدو دا زانین که جعالیه تف دمیوا جبیلی وی هر یک جا عبدالسلام احمد، نصر الدین ابراهیم، جمال مل محمود و سلوى سلیمان جبو کمیته پیشخستن ریوبری خسری هاتن دست نشان کرن و جبو کمیته لشگری جی جعالیه تف دمیوا هر یک جا مصطفى مشایخ، فوزی شنگالی، محمد موسی، مزگین احمد و فرهاد تیلو هاتن دست نشان کرن. درباری هلبجارتن شارداری کانتون جزیره بریار هات استاندن که کمیته لیوگر و بابت گنگشه بکن و پیشنیار خوش بو جوینا گشتی یا لیوگر سیاسی بکن. بریار روژا 25 ماه هر دو کمیته جوینا که هفبش لدار بخن و پشت را هر کمیته یک دست بکار خواه بکه. روژا دودی افداره جی جبو و جوینا گشتی یا لیوگر سیاسی هات دست نشان کرن. ده داویه جوینا لیوگر سیاسی ده که به کنگره چاپمنی درباس بود داخویانیه که دا لگل اورینت نیوز سروک انکس طاهر سفوک دیار کر که جوینا لیوگر به تنه لحف کرنه ناف دست نشان کرنه جبو هر دو کمیته انگریدایی به ریوبریه و به آوا کرنه هیزک پارستنه. هر وها سفوک داد زانین که اوه ده دمک نیزک دا بجون و جبو دست نشان کرنه هر دو ناوان خواه آمده بکن. دو کمیته بود دو کمیته بود یک موضوع الريفابيلية بسكنه بسبب عقد الاشتباع أما ريفابيلية كوميتا الدواء بلبلية دفاع وحماية بلبلي وباراستر أو شيء كوميتا كشيو هالإجوار جنة كسان جميلة كل يزيد الكوميتا جنة كسان ناب هاتن دست نشان کرد؟ والله كل وان هذا دست نشان کرد داری روزا جميلة إلى كان ما كنا بمانو واجو کومیتا آری ببری ها دست نشان کرد نابی وان؟ آری ببری جی آتیشی بس يعني روزا جميلة وفيها چیزا روزا جميلة؟ والله جميلة جي كبير ده هفدیتنک تایبات الگل اوریت نیوز سرکرده تفگار جواک دموکراتیک آلدار خلیل را گهاند که دمک و شنگال وره بیرا ما آلیندن و بزانبن که برخوادان دکه و کی تروره ره. هلوها خلیل بحثا هین مجارین گریده تفگار کردی لسوریه کرد. ام به هفره تماشا بکن. بری دمکی هف سروک پیده اسی عبدالله سردانا پاریس کر و جهیلا سروک فرنسی هات پیشوازی کرن اف چه دیار دکه اف پیشوازیا کوج سروکاتیا فرنسی هات دهمان دمیده
اوروبا ج پید دخوازه کو خواج PKK بدور بخه يعني هذا انجام برخدانه كديروكي قدرو جواي كردستان دي بيكات بتايبتي برخدانه كوباني وكردا اثبات كير و خندقه يكمين يا البيش يا لدجي ترور داعشي كردا بيشمتيا برخدانه كير و ام وك كرد درو جواي كردستان دي بيسر بلندنجي و دما بوك برخدانه بيرنج ديروكي دركت اوتي بێگومان ئەرژی وێ باندۆرێکی خۆ لە ئاستا ناونەتەوی بکرد بۆ هەرکەس بخوازە خۆدی لێ بەرخۆدانێ دەرکەوێت یان پشتگیریایە بکە یانجی کارە بە هەلوەستنا ئەرێنیش بۆیە دیار بکەن چوینە برێز ئاسیا عەبدەڵا و فەرماندارێک ژ یەنیە پێژێپێرە قاریسێ و هەڵدیتنەوە سەرۆکی فرانسایەرە ئەم نیشانەیە قبولکردنێک و ئەرێکردنێکە بێ بەرخۆدانێ و هەبوونا vê hêza bû ev berxwedan meşandiye. چما ولاتên cîhanê ji pê de dixwaze ku xwe ji PKK bi dûr bixe. Birasî bi rengekî fermî tu kesî me nevîsî tiştekî wisa xweste be lê dezgehan dagandinê di carna tişin wisa dikevin rojevê lê di rastiya xwe de yanî îdî PYD û tevgera civaka demokratîk û rêveberiya xweseriya demokratîk yekemîn di cîhanê diye got li şerrê terorê û irhabê dikin. Wê got برخدانک مزن دجی ارهاب دانه مشاندن PKK جی پارتیه که کردستانی خودی هزه که و PKK بخوجی دناوا و تحالف و گلدجی ترور داعش ده شرد که و دباشور کردستانی ده برخدانی که نشان ده جبر ویه که یعنی یا اساس او ایرو روج کیل دجی ترور سکنه کی برخدانی ده که کی خودی هلوسته که ایدی مروحیه دو پاریزه همه تنه بیارن شنگالن بینیم بیرا خو و به دیار کردن کی مروحیت پاریزی کی تروری اپراسیون آشتیه د نوبره PKK و حکومت ترکی د بردوامه او لګوري راګهاندنه ترکی کو د نزیکری دم دا وی چاره سر به اگر چاره سر بو او برز عبدالله اوجلان ج سربست بردان هات بردان و بکار به جارک دن کار خو سیاسی بک و باندورا وی که لسر هندری سوریه و تفگرا کردی لسوریه به تایبت کار پیده و چاوبه انا جبوی پیواژوی که دم درجه و افدمه که دست پیکی لگوریم شوپینن ایدی ریبه که جبو چاره سرکرنا پرزگری کا کرد و براستی چاره سرکرنا پرزگری کا کرد لباکوری کردستانی ریه که وقت که جبو پرچین دنی کردستانی جی باندوره که خوی سیاسی دیپلماسی و همون ملاند ارینی و بکه دوان دمین داوید لگوری ام شوپینن تی گوتنگو هیئت دولت و هفدیتنی وان امرالیه و حتی هفدیتنی وان بقندی لیره گشتی آستا که تبیگو ام دبیهیزنگ پر جاران حکومتا AKP حکومتا ترکا جارنا وسا در دوری مرسلان دفتلن یانجی ارکین بود که سرملی خو باش پیک ناین ازگریگ در کردن ده همان مجارا اپراسیون آشتیه ده HTP پارتیا گلان دموکرات و دکاربه نونریتیا برز عبدالله اوجلان ده هندری پارلمانتویا ترکی ده بکه او پارتیه گیداد که به هلبجارتنا جبون نونریتیا گلی خو بکه داخوازن گلی خو بین زمان هندری پارلمان ده جبون نونریتیا برز اوجلان او بخوا د مفاوضات ده او بخوا نونریتیا خو ده که لی هگر شاندن چه دبن او شاندن گو جبو دیالوگ و چون هاتنی او دوینم اسلاکی گریدایوان او شی خو چتر جهلا خوا نونر ریوبریا خسری ل اوروپا و اندام لیوگر سیاسی سینا محمد اورینت نیوز را رگهان کو دو هیزن لشگری د ناوا تفدم و انا کس دا آوا نابن و اگر انا کس بخوازه بمربه بشتری وی لشگری ببه دوی اول بن آلا یپگه و یپجه پیک بینه و ویه که تبلیه ببه جبرکو هیزن یپگه و یپجه خطین سورن لگوری سینمی پشتی سرکفتنا کوبانه گلک ولاتین جیهانی آلیکاریا وکرن و هم امریکا هم هفکرتنا ربنتوی ولاتین اوروبی اف تکلین دمکینه ل اف تکلی و بداوی ببن داویا روخاندنا داعشه راستی اف گوهارتنی چه بوی سیاستی نامنتوی چه بوی او پولای نهاتیه برخدان کوبانی هاتی برخدان که گلک تیروکیه او برخدان کو هشت
پر هنه هیزن نابلتا سیاستك خب يعني قهرتنا كنا سياستي نابلتا وشي بوي وويجي استخمين دكان او سياسات اي بالدوام يعني حيان ام تيرور رج اوج داري سوريا جيو يعني ام دكارن بيجن كو ولاتن درفا و بشتكريا يبهجي ويبهجي و الهندري سوريا وكو بشتكريا بيشمرغا الهريمه كردستان دكن و دويه كده تشالاك يعني حيانا هاتشتكلو تنية دمي بشتكرية كوباني كان طبعا بشكل رسمي نا اجبو او كوباني اجبو يبهجي بس ام كارن ويف عم بكن يعني بوجي ام هي فيدي كان كوزاني بن او ناك هيزن ال سر عردي شر داعش دكي وقارب الهمبر داعش بسكنيا او يبهجي ويبهجي بوجي بشتكرية كجويرا شي دكن وبركي از بيجم سياستنا فرنسا دمي هذا كيماج يبهجي دشي فرنسا قصر إليزي وك هذا كي جن بهم يبهجي دكافي وداري أو تيماني ام فكرن مجرى لفجرة سياسي انجمن اجتماعية كرد بورا انها وبورا جبينان لدار دخا داكو هون بيك نارينه جينن افناتي واتاكو انا كسي انجمن اجتماعي بناسينك بريفابريا خوسري كر دهمان دماكو او هندل ائتلاف ده ائتلاف تانها بناسين بوانكريا وك ريفابريا رواد هندل سوريا ده يعني راستي دسبيك ريفابريا خوسر دمي هاتي افاكرن وك انا كسي قبول ذكر بشتري بينها بشتي صالك ومهك تقريبا هي بشتي دهوكي بيمان دهوكي هاتي مسكرن او دخازن انها حتى ايرو جي فينا كل شيء بو ايرو عندو كوميتي هاتي افاكرن كوميتي كشبو هوا كما تشوا كان بشتري ببنجبو بشير ريفابريا بشتري ببن ديبك افتي فعنيكو او ناسينك يعني ناس تكنكو ريفابريا هي ام دخازن شي ابدي تبلي ريفابريا كاري بهفرة كاري كي هفبش بكن وأيضا شي كوميتي عسكري أو جي دخازن تبلي ببن وويجي أم دبينن فيا يعني كاري كي سركفتي وك هيزك كلي بهفرة كاري كي بلين بالباشا لي وك أنا كسر هندري ائتلاف كواليسيوني الوداريت ده هي راستي ما قول نرينا كي ما هي هندري اللي فاكر السياسي قالك أم نريني خبرن أو نريني خا أساس بكرن نريني خا أجد تركت ناكوكيا كي نافيو ناف أي ائتلاف ده الهمبر أنا ريفابري ديما أو دبي أمين نريني ريفاكر أساس نا ائتلاف. بله درباره كوميتايا اللشكرية هفبشياكو أنا كسي وبورا أضابك أنا كسي وتفلي هزن جوان أمبيجن جوان أليجرين أنا كسي وتفلي هزن يبهج ويبهج باللي هنا أرتيشك أنجو أمبيجن هزك نو بنافك نو بقال نو تشبكن. يعني راستي فتشتنا ما نقاش نكر اللي أبدو بيجن هيزا كينو يا بنافا كينو يا على كينو ويا أم دبينا ويا خطة كيسورج يمكن يبهجي بشتي هوقص بالخدام بشتي هوقص شهيد بشتي هوقص سركفتن بشتي سركفتن سياسي وعسكري حمي كسكي قبولنا كيكون أبوي بقالي ويا خطة صورة يعني بوما بوحال كسكي روجا بطيبات جمال باتي شهيدة كسا قبولنا كيش هوقص شهيد كتم بن وين أفايك دو وك هيزن لشكري يعني هيزن لشكري بريجي ما نقاش ذكر ده هيز لشكري ويا بما أو جي ناكوكي جي براكو جي أو جي يعني أم أساس ناقرة ووجي هيزكي هيزكي يبقى هي نها السر عردية خا إثبات كريه شهيدي وجي هي خداني وهي خداني ديروكي هي نابلة تبار كسكينة نابية بقى هاتي ناسكرة ووجي هجر وك ليفاجري سياسي كوميتي عسكري أو أغابك أو كوميتي عسكري هرن بيا بجيرة أرتك وفتكو بكن هرن بيا بجيرة نقاش بكن ديالوج بكن شو كاربن تبلي بهذا فلسطيني روج أوا بكن يعني ما بلجي قوتي فلسطيني روج أوا أركي هركسكي ووجي أو بوارا أرتا وري نقاش كرن شو كاربن بهذا وأركي بهذا پشتی روخاندنا رژیم اسد جارانفیسا ریوابری خوسری لهندری سوریه چیه؟ يعني ریوابری خوسری ایل سوریه هاتی آواکرم همی
پێکهاتیان وێ سووریێ وەک سووریان و عەرەب و کورد و ئاشۆر هەم بێ هەڤرەنە وەک سیستەمێکی دەموقرات تێناسکردن لە دەرێ لە سووریێ ئێمەژی ئەم دەبێجین سووریەکی ئێنو پێشە ڕۆژێ ئێ ببێ سووریەکی دەموقراتە ئەم هێوی دکن و ئەو سیستەمە نەهاتی ڕۆژاوای هاتی ئاواکردن سیستەمی خۆسایی دەموقرات ئێ ببێ بنگەهێکی ji بۆ شارەسەرکردنە پرسیارێکی سووریە تەواهیە یعنی ئەو ببێ میناکێکی بۆ سووریە تەواهیە بله تما شوان هجا بورا واساندن سروی مجاری آنها جستانبول لگلمه برز فؤاد علیکو اندام نویزگاه سیاسی پارتی ایکتیا کرد لسوری برز فؤاد بخیر هاتی و بولتنه گلو انا کسا تانها اندام خود هر دو کمیته یا لشگری و یا ریوبری آمده نکریه گلو افته واتای کو تفگر کردی جو علیه انا کسا و هین لاوازه بله سرچاوا و گلک سپاس جواره نا انا کسا باورم اوی سب جواتاوی به و ناوی خو اشکره بکه جبو آوا کرنا هر دو کمیته لسر وافقاندنه اف نزیک اوی چه به بین بلکی جوان جیر گوتنه فهم آمادنه یعنی برنگکی فرمی و بسینگک وکری گم گفتگو بکن لسر مجاری هیه بله برز فؤاد گاوا کو هر دو کمیته و آوا ببن گلو افنته واتیا کو انا کسا بریوبریا خسری یا جالیه تفدم دا اری کریه پی پسند کریه و پی اعتراف کریه بله وکون دزانن یعنی یک جوان کمیته اوه روشا وی ریوبریه گفتگو بکه و لوی لێڤەگەڕەوانە و عقد الاجتماعي ويقشي لێڤەگەڕ و سەرسەرێ وێژی ناوێ وێ ڕێڤەبەریە بێن بەلکی لێڤەگەڕا سیاسی هەنێک تشت هاتن زەلالکردن دووی واریدێ دووری نەڕینا ئەڤ ڕێڤەبەریە دەمی وەک و هەرسێ هەرێمەوەی یەک بن وێ دۆزا فدرالیە بێ ئەوێ ناوێ ڕۆژە ئاوایی کوردستانێ بێ ئەف گوهرتن چێبوون لێ هەندوڕێ ناڤەڕۆکێژی دێ اوی گلک گفتگو چه بوه لسر گلک خالا لایرو وک دیار وک پیمانا دهوکه دبی اف کمیته آوا بوه و لسر وی ریوبریه بسکنه ده همی واریده بله برز فؤاد هیرو بحثا مجارا لشگری تکرن حتی چرا دای انا کس آمده با آوایی که لشگری بشداری ریوبری خسری ببه گلو تو آرتیش نخواهنه وەکوون دزانن یعنی حتا ئەها ئەو هێزامە تونەیە ئللا ئەو هەنێک پێشمەرگێمەی ڕۆژاوای کوردستانێ لە باشوورێ کوردستانێن و دۆندڕێ شەر دەنێ ئەو وەختاگەم بگهێن بریارەکێ ئەو لەشکرانە ئەوێ ببن ئالیگرێ ئەن کەسێ لە هێلا دن خۆرتێمە ئامادەنێ چل هندر و چل کوبانیه و هرما تل ابيض يجي او جي آمادنه وك هز اوید بن سیا انا کسید کار بکن لعفرین يجي هر وها او هبن وقتاگه اف بي آواکرن و ام بگهن هفدو پیمانه بي گمان کم زیده او لشکر بي پیدا کرن و هدی جي او خورت بویان بله برز فؤاد دمك برد هين آلين وائي أنا كسي دقوتن كو أمنا رازينا كو دبن سيا آلا يا بغيدا و دبن وينا ويدا أم كارلش قريب بكن اف نهاجي تي پسند کرن كو ونا ويا كي رازي ببنا قالو ون رازينا كو دبن آلا يا بغيدا كارلش قريب بكن ده پیمانا هوليري ده لسر ناف قال گفتگو چه بو آلا یپکه ام هر دو هفبشی لسر آله بیگ ناف ام بگهنه وان رابو چو ناف لسر وی آله دانی دباوری آمده یعنی دانو استندنه ده نابینا هر دو انجمنا ده و نابینا تفدمه و انکسه ده تو شرط و مرج گرک تو نبن وقتا غیزه سور هبن و دوی وک مبه و ور تف مبه اف گوتن بری 2 سالا جی دو گوتن و اویا ان کسی تجاری وی رنگی
قبول ناكه هجر او دبينن انه والله ما عرض قلتي وفاه زامه خرت واجا يا هوني وك ما بكن يا ام قبول ناكن او زانن اف نکاری شراکتیه اف کاری وقت دبی وای مکومیتا چکریو من ریو بریجی چکریو وای هزامنی جلشکریجی هی دور تفم سر و سر جوا اف نه کاری هف بشیه نه ایگه مرم هف دور آلی کار به هگر جدیبن و بخوازن ام به هف دور بکن دبی تو شرط و مرج لسر دانو استندنه تنبه ندواره لشکریده و ندواره ریو بریه ده برز فؤاد سینم محمد بلکی تا راپور گهدار کرد بیجا کو یپگ و یپجا خطین سورن ام نکارن وانا راکنج برک وان خبات کری وان خوند رجاندی وان شهید دانجی هیروجی وان دبیجن کو ام نکان دبن آلا یپگ دا کار بکن گلو اف آل هیجای کو ببا صدم دناو برا جدابونا انا کسا و تفدمه دا ما نقوتي ام دبن آلات كار ناكن يا مي كار بكن مقوتي هر تشت دبي دهندري گفتگوی دبه خط سور اف نباري نكاري شراكتيه وقتاك ما قانع بكن دبن في نافي ده او باشتر بو راست بي او انكسي لسر بسكنه ام نابجن ام فيا قبول ناكن جان هذه يا ام قبول دكن لهر تشت ويجي نقاشي به لخط سور او نجيه باوريه به افكاري قتيكرن حتى ايرو وفان تصريحاتي قددن براستيجي بهيفيه كي تشيدكن للجم ملت واواري انتخابات او بلديات تشيدكن وتفي انك سجوارغو اف انها بهلن دمك دن حتى ام لهفدوبكن افجي بباوريه للجم قال ما تشيدك والجم انك سيجي تشيدك حتى آنها أو دمشن وق نرينا إيه بي بمر برابي وإيه نيش خورشا وزاني برابك أف مجو نكار الشراكتية هف بش ودرست آفابك أنك سيشوي بيفكري برنجكي هر تشت أمي تخن بن مزينا قفتو غير نرينا باش أمي بوي بكن أمي وق ملتي كرد كيجا بيتر د خدمتها ملتي مديه نكيجا د خدمتها برجونديه بارتيا مديه هاجم بعقليه برجونديه بارتيا بهفدور ام هر گفتگو بكن بيغمان امي نجهن تشتكي ليجم بعقليه كرداتيه ام بدن برجع في خو عقليه جم شراكتيه بدن برجع في خو وكيجا اقتراحها وقت بي باش بام بوي بكن بيغمان مي بجهن هفدو بله برز فؤاد لبرد خازم تشتكي دن اشتا الناس بكم قالوا لآلية كي انا كسا غافن باش لتف دم و دافيجن لآلية كي ديجي هن تيكلين خواه بائتلاف سوري جي قط نكرنا هل وسط ائتلاف البيش فان بيش كاتنان چيه؟ هون دزانن يعني ائتلاف دبرسجما انه اف ريفبري تشي يعني ام دبيجن اف ريفبري ملتي كردي يعني نسر حسابي تو ملتاي نسر حسابي تو جروباي اف ام دخازن وك ملتي كرد خدي نرينك اهف بشبن ودباور يا مدى انها تفدم رو برو نزيكي تلافي جي دبي جبرقه او جيش الحر هندري كوبانيه ده بهفدور شر داعش كرن وبهفدور خوين رجاندن وحتى ايرو جي دواري گنده رقای و کوبانیه دیجی به هفدور شردکن اف گاوک نزیک بونک چیکر دنابینا لشکر آزاده و یه پکر بگمان او نزیک بونا لسر عرده او بهلگ دوار سیاسی جیده او نزیک بون چه بوه و ویا ام دبینن گاوک دریک راست دیه پیاده داویجه بله برز فؤاد پشتی کو هر دو آلی تفدم و انا کسد لیوگرا سیاسی داجی هر دو کمیتین خواهوا بکن جبیلی و هین چل پیش و هیک و روزین پیش تا پیک بینن اگر کمیته هاتن آوا کرن و کمیته گهاشتن بداوی یعنی پروگرام خو بداوی آنین بگمان ایجاد کوه واره پراکتیکی وقت به عملی ام لحمی هرما روجاوای کردستانی ام بهفدور بهفبش کاربن دواره اداری دیجی دواره لشکری ده ام تخن واره پراکتیکی و افایاجی پشتی اف
گهاشتن به آوا کردن و کمیته سیاسی جی چه بفه و چاقه مریل سرواره ائتلاف جی بسکنه و لواره رکبریا سوری غیر ائتلاف بسکنه جبر او جی ده هیئت التنسيق دنه فنرينا وجه رژیم جی بفه یک و افایا گجی پشتی ام لهفدو بکن و وقت مقداری جی کر تشتكي باش بو غيرو سينا محمد دبيجه ام بشكن جي شورشا سوري افايا بيتر ما نزيك دك بري دغو ام خطا سيانه ام نب ركبريه رانو نب ريجيم رانا انا دبي ام بشكن شورشا سوري افايا جي ام بينين غافك باش بيتر ما نزيك دك وما ومعارضه سوري جي نزيك دك بله اسطنبول برز فؤاد علی کو اندام نویزگاه سیاسی پارتیا کتیا کرد لسوری گلک سپاس بو بش دریاوه به آرمانجا گشتانک بو خردکردنا تکیلیان دناور کوبانی و حکومت ترکیه ده شانده یک کانتونا کوبانی در باسی ترکیه بو سروک انجمن ریوبر یا کانتونا کوبانی انور مسلم به مراما انجامدان هفدیتنان لانقره هاتا باجار پرسوزه دست پیکه بقای مقام پرسوزه را رونشت و پشت را در باسی شارداری بو و جعالی پارلمانتری پارتیا دموکراتیا گلان هدف یه باجار روحای و هفشداریا پرسوزه و هاتا پیشوازی کرن و پشتی انجامدان چند هفدیتنان برای خدا باجار انقره. لکوبانی جدرن میدانی جورنت نیوز را دیار کرن که هیزن پیش مرگه به چارچوبه شر لدیجی داعش دا به چکن گران گهیشتن براوا جمع فراته. فرماندار پیشمرگیان لکوبانی مصلح زیواری جه چاپمنی را گوت که وان چکن گران لبراوا جمع فراته به جه کرنه. هات را گیهاندن که شروان نیپگه به پشتوانی هیزن پیشمرگه 13 گندن دنجی جچکدارن داعش رزگار کرنه. مصلح زیباری دیار کرد که 7 گند لروجاوا و باشور 6 گندن دنجی لروجراتی کوبانی هاتنا کنترل کرن. فرماندار پیشمرگیان آنی زمان که ایرو 18 کاتیوشان آویتنا ناوندن داعش ین لباجار جرل بسه. ده هفدیتنه که طیبات الگل اوریت نیوز سرکرده تیپا شورشگرین رقای ابو عیسی را گیهاند که ما اودای اپراسیون لشگری هفبش آوا کریه دا که ام شر داعش بکن و آگاهین کود بیجن که شروان رقای و هیزن یپگه و درباسی داورن عربی ببن نراستن و یا راست اوه که تنه شورشگرین رقای درباسی نافچه عربی ببن. احنا طبعا شكلنا غرفة عمليات عسكرية اطلق عليها بركان الفرات. ما اوداك اوبراسيون لشگري آوا کرد بناف بركان الفرات جبو شربك لدجي داعش والي گرن وي گوتنا کو داعش دبيجه ويبكي ويبجي درباسي گندي عرب ببن وزلمي بگهن ولاتيين عرب افتشتا راستيا ويت تنيا تني هزن درباسي گندي عرب ببن او لواء شورشگرين رقانه. اخي احنا لا يعني ما بدنا نرجع ونكرر اخطاء الماضي 60-70 فصيل وما استطاع الصمود وجبو شاشين بري دوباره نبن كو بهتري حفتي توغا هبو ونكاربو لدجي داعش شربكه جبر ويجي امري نادن تو هيزن لشگري آفا ببن جبلي لواء شورشگرين رقا هفرزید نافبرا مو ارتشا آزاده هيا تا پارزگاه دیر زوره و ده پیش روجا نزک دا و اوداک اپراسیون لشگری آوا ببه گندوار حلب یه باکر تا پارزگاه دیر زوره تیدا جه خو بگره. بانگا ما جبو او کسین کو آلیکاریا داعش دکن ام ده بیجن کسی کو دست خو بخوینا ولاتین سوریه نبویه دریه لیبورین و توبه وکریه لی او کسین کو کم کجی بدر حقیقه سوریه کریه دبی اوره کشتن. ام دبیجن پشتی شر داعش و ریزگار کرنا همو دورین دبن دستی ویدا ام بری خوابدن حمص جبو شر رژیم بکن و رژیم و داعش هر دو یکن. در دوره مهک یک و باجار کوبانی چکدارن داعش هاتیه ریزگار کرن لی حتی نها بدهان ترمین وان چکدارن لناو آواهی و کولانن هنه. چند وینه نو هاتنه بلاف کرن که تیدا باجار کوبانی جترمین داعش تیپاقش کرن. خلکین که وگریان لگل ریخستن آلیکارا هفت دکن وان ترمان بلز باجر در دخینن جبر که گلک دم لبسر کشتن وان دا در باس بویا و دبه که بهنا آن بهنا وان نخوشیان بلاف بکه. ولاتی که کرد لترباسپی ایرو لسر دست چکدارن داعش هاتا کشتن لسر ریا ناوندی لباشوری ترباسپی ولاتی کردیه بناو صباح عمر حمدان که
کو شوفیر تانگدار که بود دهج آلیه چکدارن داعش و هاتا رواندن و ایرو هاتا کشتن. روزنامه‌وان صباح میرانی کو پسمامی او کسی کشتیه کو چاپمنی راگیهاند کو ایرو چکدارن داعش تلفن مالبات پسمام وی کرن و جوان را گوتن کو وان صباح حمدان کشتیه. بله تماشاوان هجام نها بچن کوبانی آناش بداره دکتر حکمت احمد بجیشک لگل میا دکتر حکمت بخیراتی و بولتنه گلو کلان کوبانی مشتن جه ترمین چکدارن داعشه چه پلان نوهنه کون وی باجاری جوان ترمان پاقش بکن؟ دست بکده دم و خوش به و دم تماشاوان و خوش به وکی کندزان بود دم کدریجه کوبانی هاتی رزگار کرن لمقابل هین ترم داعشه ترمي باشتان قال لك الكورونا هنا هو دزن مش بس مدى هي يعني او امكانات هانو درفتي بس مدى هي قام قانبن وترمانا راكن باريكاري هي وصورة كرد كرد يعني وبالاريكاري بلديه ما شاردره ما وترمانا كوم دكن سپاسیا سازین نفنتوی دکن کج مرا 1000 چنتا شاندن از یک جنازات کنی که لپک شاندن ماسک شاندن بواد دستان دستی فا به امکانی ها دست مده هی با امکانانا پاکش بکن ما برزی بانکر دیشای بانکات کنن سازی نفنتوی دریا قنال ورزی که کان مرا آریکار بن ملزماج مرا بشینن زبر که پر آواهی بلند هنه آواهی مزن هنه ترم دبنده هنه اینا دین دادن اینا که وباء که به ابن خشیبه ام بهیوینا که بری گرماره و کس مرا آریکار به کردوره که مروبایی وره بکرن سازین مرا آریکار بن زبر که امکان ما دفت ما تیری ناکن ام روزانه به دهان به بیستان و ترما کوم دکن و دارم دکن عرض کلون دکن عرضه بله دکتر حکمت تو وک بجیش که هبونا و ترمان دناو کولان و دورین کوبانی دا چه نخواشی و چه نساقیان و چی بکن؟ دسته که دا از مریشکی که هی از فسکو حیواناتی که هی و ترمان دخون یک ایدیان زین آنها روجه هیرو میش هنه کلمه سروان هنه یعنی دسته که دا کانه ده وبا که وکی کلره او کلره کانه چه بکی او میشه آنها که سروا ترما دیمینن کانن نقل ایتین بدن بیتین دادن ببرکن یعنی وبا که کلره دسته که گشتیه اجبره جو کانن خوشینه دیش بن یعنی مکروب و جراثیم داوی خاطرنا حد جراثیم جنات ناس کرنه یعنی ابقا وبا دفتر مزنه و گرم واره کرن بنای گرم بده به وبا که کامل کانش بردر کردن ج کوبانی دکتر حکمت احمد بجیش که گلک سپاس بو بشداریوا دهل گندواری حسکه لگند شما و به خواندن که ج پارتیا پدک سوریا ریخستنا حسکه بیرانینا چل روجه پاکروانبان امگیهان با دینی لدرخست به بشداری هین کسایتان و سازی جواکی سیاسی و بشک جنویسکار و هلبستوان چل روجه پاکروانبون امگیهان با دینی لدارکت هجای ببرخستنه که شهید امگیهان دناو رفین پیشمرگه روژه آفاده بو لباشوری کردستان شرد کرد و ده روژه هفتی مهایکه 2015 و لانیت اللحفره او و سه هوالین خواه جیانا خواه جدشتا بناوی معلومات همو شهید کرد و کردستان ما بدی و هر حواله کی براستی افجارک دیجی مگود گفت شوازیا و نیگر ام خودی در کتنا و وفاداریا و شهید و پاک روانا تی نشانا گو ام ملت آزادی خو دروژن بده بنزیک دکه از جارک دست پاسیاوت کرد از اوی روژه ببیرتینیم و جبو همو شهیدیم کرد و کردستان جکوبانه هیانی کرکو کشنگال سر و بجنا خواده طاوینم أن يهجر الميدان هجر الهارب عدف آلاف الرجال ضحية للقهر تغرق في جرائر مذنب عد لتنتزع الطفولة فإنها
قد شوهت ببراثن ومخالب يا ضارب العرنين ضربة غاضب مني إليك تحية من ناصبي. هەلبژارتنی شارەداریە کانتۆنا جەزیرە بەردەوامن و دەهەمان دەمێدا کو نەڕازیبوونێک ji هێلا ئەنەکە سێڤەتێ دیارکردن و دەبێژە کو بەری رێڤەبەریە خەسەری وان هەلبژارتنان جی بکە دەوێ ئەو ڕەوا بە di rapora Cano Şakir'da agahiyên bîtir. Zagona hilbijartinên şaredariyan dikeve warê pêkanînê de digel nerazîbûna gelek ji pêkhatiyên bajêr û leyanên siyasî yên gota anha beşdarî rêveberiya Xweser a Demokrat nebûne. û tev demê ji hêla xwe ve dibêje bu deriyê hilbijartinan vekiriye ji her kesî re. Lê ev hilbijartin ne girêdayî lêvegera siyasî ne, lê ew girêdayî rêveberiya Xweser a Demokrat ne. Lêvegera siyasî yani çilbijin habûnekî ku yani tecrübe yani evekî siyasî bi mijara Kurd re micûl dibin ama ev rewşê belediyata ew tiştin bi vî şeklî yani ev hilbijartinê guhinin ne tiştin giştî xedemîn yani tiştên amin ji bo wî jî wilo xas ne biryarekî Kurdî jî re naxwaze ji bo wî jî her kes dikare di van hilbijartina di cî xwe bigire. Em kesê ji hêla xwe ve vê biryarê napejirîne û dibêje got ev rêveberî nerewa ye û girêdayî leyanekî siyasî tenê ye. Rêveberî û îro ne di wî warî de kare hilbijartinê birra demokratîk li herêmên Kurdî çêk. Ev rêveberî diva bi berîgişî şer'iyetekê bistîn. Ev hilbijartin û ji ber Kurtiya dema wan derfet neda kesî got xwepêşkêşî van hilbijartinan bige. Rasî weke sporkê di hilbijartinan de dibînim ku ev hilbijartin ne azad û rewan e ji ber til dewletê dinyayê çê nebûye ku alîk tenê hilbijartina bi serê xwe çêkê bê her kesî dî. Til dewletê dinyayê çê nebûye ku kampanya hilbijartinê yani hemla انتخابي تني 4 روج بن تدري بال دنياي تشينا بوغو مفوضيه العليا للانتخابات بي جي بي كسيغو طعنه كي بقدميني ويصد هزاري بدي هلبجارتنên şaredariyan berdewamin digel nerazîbûneke diyar ji gelek welatiyan ev jî bi bandora xweyanê Nîl ser çarenûsa rawabûna van şaredariyan dê rabe. Encûmena Zagonsaz biryara hilbijartinan cî dike û en kesê ji hêla xwe ve vê biryarê napejirîne. û divî warî de pirstê kirin kokelo ev hilbijartin nûnertiya hemî kolana Rojava dike an jî nûnertiya alîkî tenên dike. Ji bajarê Qamişlo bo Orient News Ekrem Salih. Bulten berdewam e li piştî navberekî. Li girkêlegê kemîraya Orient News bandora buhaya dolar li ser jiyana welatiyan dişopîne. وأنت تعد فطورك فكر بغيرك وأنت تخوض حروبك فكر بغيرك وأنت تعود إلى البيت بيتك فكر بغيرك لا تنسى من يطلبون السلام من لم يجد حيزاً للمنام من فقدوا حقهم في الكلام قل ليتني شمعة في الظلام هنا سوريا
دوباره سلاف د شهر له پارێزگاه حەلەبێ دا سوود لەشگەرین ئارتێشە سووری و چەکدارین ئالیگرین وێ دیلگرتنە دەست هێزن ڕکبەریەدا ئارتێشە سووری جی تێکبرینە تۆنلەکێ لە باژارێ حەلەبێ ئاشکرە دکە لە گوری چاوکانیان ڕکبەریە سووری کو ئەو سوود لەشگەر و چەکدارên ku ئیرانی ji navvan de hebûne di şerê li gundê Rêtanê li nêzîkî bajarê Helebê dîlketina destê çekdarên Cebha İslamî da rêxistina mafê mirovan li Sûrî jî aşkere dikin ku li şerê li bajarê Helebê û derdora wê da ku di roja sêşemê va berdewam dike heta niha zêdetirî 170 kes ji artêşa Sûriyê û hêzên rikberiyê hatine kuştin. Li Şamê li taxa Qabûn pevçûnên tund di navbera artêşa azad û hêzên rejîmê de li navçeyê Elbelediyê qewmîn û di encama wan pevçûnan de sê leşkerên rejîmê hatin kuştin. Her wisa li bajarê Erbîniyê li Ghûta Rojhilat Yekîtiya Îslamî ya Ecnadê Şam ragihand ku wan bi çekên giran êrişî xalên rejîmê kirin û gelek ziyanên maddî û canî gîhandin wan. Hevdem li bajarê Dûma li Eniya Telkurdî sî ji leşkerên rejîmê hatin kuştin. Dema ku wan hewl didan ku derbasî bajêr bibin. Li gundewarê Helebê jê derên artêşa azad ragîhandin ku wan bêtirî sed ji leşkerên rejîmê û milîşeyên pê re li dibîstanekê dorpêç kirine û danûstandinê bi wan re dikin bo ku xweradestî wan bikin. Ji hêla xwe ve Eniya Şamê ragîhand ku wê efserê Mêlîşya Hesan Nesrallah di pevçûnên li bajarokê Ritiyan de dîl girt. Her wisa li Eniyên Xantuman û Elezîzê pevçûnên tund di navbera artêşa azad û hêzên rejîmê de derketin holê û di encamê de artêşa azad tankeke rejîmê têk şikand. Di heman demê de malperên rejîmê yên înternêtê ragîhandin ku li bakurê gundewarê Helebê efserê wê yê bi navê Newrez Ze'zû û hejmarek ji leşkerên wê di xefkên artêşa azad de hatin kuştin. Her wisa Mêlîşya Necbaiya Iraqî termên 18 leşkerên xwe ji Helebê veguhestin. Ji hêla xwe ve Kenala Almenar ragihand ku nûçegihanê wê yê bi navê Mihemed Mustafa Bawab yê dûyemîne di pevçûnên li Eniyê Helebê de hatin kuştin. Li gundewarê Der'ayê û di cenga Tewhîd Rayê de ketîbeyên artêşa azad bi mûşekeke germahî tankek û mekanîzmeke rejîmê li girê Mer'î têk şikandin. Her wiha li derdora bajarokê Eldenacî û girê Sirûc û El Arûs artêşa azad bargehên rejîmê bi mûşekan û çekên giran armanc kirin. Di heman demê de hîn jêderan danzanîn ku hêzên Efxanî û Îranî bi sê firokeyên modêla Yûşin veguhestin balafirxaneya Xelxelê ya li Rojavayê bajarê Swêdayê da ku bi hêzên rejîmê re şer bikin. Rewşa abûrî ya zehmet li tevaya herêmên Kurdî li Sûriyê rojane zehmettir dibe û nerxê madeyên rojane û pêdeviyên jiyanê bahtir dibin û ev yek di encama ku bazar bi nerxê dolar ve hatiye girêdan. Di rapora Gulaliyan de agahiyên bîtir li ser rewşa abûrî li Girkêlekê. Dolarê Emerîkî rolek sereka di bazara da dilîzê giranbûn û arzanbûna piraniya madeyan girêdaye bi dolarê Emerîkî. Li ser dirêjiya mehekê nerxê dolar serê sedî 75 sedî zêdebûn çû ser. Temenê her dolarekî gihişte 236 lêreyên Sûrî. بشغلي 20 روجه كي دولار وضعي دولارنا مستقرة يعني روجي 5 ورقة شنو سر 7 ورقة حتى روجنا قها 10 ورقة شي سر تدي فجأة دولار تكفي اف طبعا اف زيدبون وكيمونا دولار تأثيري قال لك السكان ما تكل واف ناجي طبعا بحمو بجم ليست نظامه دولار بي وتيني قنش خورا فيدكي رواتب موظفين بكي سر ميزانيه خد زياده بكي افتش هنا يعني دولار وقتي 10 ورقة شنو سر روجه كده ام دائما احتمال انه نفسها روجه ان روجه يتر جده هبوط بيرا چبي دور پێچکردنا ئابووری و برینارێ di navbera herêma Kurdî û parzgehên dinyê Sûrî bazirgan necarkirin ku madeyan ji dervî welat bînin ji Kurdistana Iraqê yan jî ji Tirkiya. Ev jî dibe sedemek bo girêdana bazara bi dolarê Emerîkî. أسبابي حمو إجارة يا أول شيء بداية دا داعش وقوتي بالمية 10 شترميلات الصيني يعني قلقي الصيني ويا دوا إيجار بالي بسبين جزارة سوبين جزارة شامد هات إنها ترميلان نوي 500,000 450,000 شامد تفيدري سببا دولار شيء دولار وبين ورقة شيء سر جهة تافجن سر جارنا 10 ورقة شيء سر تافجن سر
ومقابل والنزول دولار نزله بالمقابل ولو نازل لان التجاري مظنوه كبري تەوی ڕەوشە ئابووری یا زەحمەت یا تەڤایە ملەت تێدا دژی نرخێ پێدیڤیان ڕۆژانە بلند دەبێ ملەت دکەوێت بن دلۆڤانیە بازرگاناندا. ئیرۆ ئەم دوینن هەموو تشتێ سووکێ دۆلار بە گرێداینە مۆکە مۆزفن ڕاتبێ مە کێمی $100 یام چنکیژا محلی ئەم بینن ئەسعارێوە گەلکی گران هەموو تشت بدۆلار بە تێگرێدان دەخلێکی مێ ژغەینی ڕاتبی ڕۆنینە ئەڤ كيمي $100 يام دستين تيرا جمعة شي مناكي وتشت بهانة والله حمو تشت متعلقة بدولار تهري بكري تهري خضراكي بكري تتش بكري جماليرة بيش انت دولار بهاب ود في ام تشتي خو بهابكن ام تخوازن حلك يجفي ازما هرب بي چاودێری لە بازاران نەمایە هەر فرۆشیارێک بە نرخێک جودا مادەیان دەفرۆشێ. دە ئەنجامە گرانبوونا دۆلاری ئەمریکی بەرانبەری لێرەیە سووری پرانیا مادەیان نرخێوا بلند دەبێ تەویک و مادەن هەنە بەرهەمێ واژ هەرێمێنە لێ ئەوژی نرخێوا بلند دەبێ وەک شینکاهی گولالیانی ئۆریانت نیوز گرگێلەگێ دێ داویە بولتەنەمەدا دوگۆڕەکردنە سەرنوچێ. سەرۆکیانە کەسە دەبێژە لێڤەگەرە سیاسی دگەشتکردنا کۆمیتەیان لەشگەری ویا ڕێڤەبەریە خۆسەریدا بەردەوامن و ئەنجامدان نەدیارن. ئالدار خەلیل ji Orient News re dibêje bûyerên şengalê hîşt ku aliyên piştgiriya terûrê dikin aşkere bibin û Sînem Mihemed dibêje YPG û YPJ xetên sorin. Hêzên Kurdî li navendin Daişê li bajarê Cerewlîsê armanc dikin û nişteciyên Kobanê dest bi paqijkirina kolanên bajêr ji termên çeteyên Daişê dikin. Belê temaşevan hêja bultena me gîşte dawî heta siba her şad û bextewar.